Like, subscribe and press the bell icon for new updates. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں عبدالرشید، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل اے آر سرائیکی ولاگ۔ اڄ تہاݙے کنے جیڑھا ہے نا ݙو سوال ہن، ݙو سوال۔ ہک سوال فنی ہے، ہک جیڑھا ہے نا ٹیکنیکل سوال ہے۔ سوال ویسے ݙوہیں جیڑھے نا مطلب ہے کہ ݙو سوال ہن، ݙوہیں سوال جیڑھے نا کامن سینس they ہن۔ ہک سوال اے ہے کہ تساں اے ݙساؤ، ہک بندہ 29 فروری کوں ڄمے، مطلب ہک بندے دی پیدائش جیڑھا نا 29 فروری کوں تھئی ہے، کتی سالیں دے بعد جیڑھا نا اڳوں اوندا جنم دن آسی؟ سوال نمبر 1۔ سوال نمبر 2 اے ہے، ݙوہیں سوال کامن سینس they ہن، لیکن ہک سوال ساݙا جیڑھا نا اے فنی تھیندا پئے کہ اندھے دی ماں مر ڳئی ہے، گونگا اوکوں کیویں ݙسیسی بھئی تیݙی ماں مر ڳئی ہے؟ انہیں ݙو سوالیں دا جواب ݙیسو کمنٹس دے وچ، اپݨی رائے پیش کریسو۔ اڄ دی تہاکوں اے ویڈیو ساݙی کیویں لڳی ہے، ایندے بارے وی کمنٹس کریسو۔